علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت بھائی ٹھیک ہے؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا کرینے مزیدار ویڈیو۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار ہووݨ والی ہے۔ اوندی وجہ ہے کہ اساں تہاݙے نال کل میں ویڈیو بݨائی ہئی تھوڑا جیہا کلپ، لیکن او ویڈیو میں تہاݙے نال شیئر کونے کیتی، کیونکہ کل اساں ڳئے ہاسے موبائل گھنݨ، ملتان والی سائیڈ تے ڳئے ہاسے، تاں اساں تہاݙے نال شیئر نہ کر سڳے ویڈیو، کیونکہ ہک تاں بارش ہے، رستے جس تے ونڄݨ لڳے ہیں تاں بارش کونے ہئی، تاں میں ویڈیو نہ بݨا سڳا یار، بس ٹائم نہیں لڳا بالکل ہی۔ تاں اس توں بعد اتھاں جس ٹائم ڳئے تاں بارش شروع ہوئی، وت بندہ ویڈیو نہیں بݨا سڳدا۔ اساں آکھیا چلو جلدی جلدی موبائل گھن گھنوں، تاں واپسی تے جس ٹائم ویسوں اپݨے ویوراں کوں موبائل ݙکھیسوں۔ تاں اڄ جیڑھے میں موبائل گھن آیاں تہاݙے نال شیئر کریساں، جیڑھے پہلے پئن او وی تہاکوں ݙکھیساں کہ پہلے کتنے پئن، جے اڄ اساں کتنے گھن آئے ہیں۔ تاں موبائل ٻہوں اچھے ماڈل گھن آئے ہیں۔ انشاءاللہ جنہاں بھراواں گھنݨے ہوون تاں ضرور رابطہ کریسو۔ تاں میں اپݨا نمبر ڈسکرپشن وچ ݙے ݙیساں، تاں ضرور تساں رابطہ کرݨے سارے بھراواں۔ جیڑھے بھرا کوں چاہیدے ہوسن مزید سستے ریٹ which مل ویسن، ضرور رابطہ کرائے۔ فی الحال میں موبائلاں دی سیٹنگ لا گھناں، وت اپݨے بھراواں کوں سارے موبائل ݙکھیناں۔ اے موبائل پئن تے جیڑھے کل ہی اساں گھن آئے تے اس توں بعد کجھ کاؤنٹر وچ پئن تے اے چارجر تے لڳے پئن۔ میں تہاکوں سارے مکمل موبائل نا ویڈیو بݨا کے ولا مزید سارے کاؤنٹر لا گھناں، کاؤنٹر لا کے ولا تہاکوں سارے ݙکھیناں۔ جیویں کہ میں تہاکوں تلے موبائل ݙکھائے ہن، اس ٹائم میں لیندا پیا ہمی تاں گاہک آ چکے ہن، میکوں ٹائم نہیں ملا۔ ہݨ تقریباً ٹائم تھیندا پئے 5، 5:30 the time تھیندا پئے، شام the time ہے۔ تاں میں آکھیا ویڈیو جو میں بݨائی ہے تاں اپݨے ویوراں کوں ولا اے تاں ݙکھاواں کہ میں جو موبائل گھنݨ ڳیا میں ملتان وچ، تاں انہاں نال ویڈیو تاں شیئر کرݨا ہے نا۔ تاں انشاءاللہ میں ہݨ تہاݙے نال موبائل شیئر کریساں کہ میں کتنے موبائل اور کیڑھے کیڑھے موبائل گھن آیاں۔ پہلے تاں میں تہاکوں ݙکھیناں انہاں دے ڈبے، کیونکہ میں پہلے وی پچھلی ویڈیو شاید تہاکوں ݙسا ہوسی کہ میرے کن ٹوٹلی سیکنڈ ہینڈ ہوندے، میرے کن کوئی ڈبہ پیک موبائل نہیں ہوندے بالکل ہی۔ اگر کہیں بھائی کوں ضرورت یا کہیں دوست کوں ہوون صحیح تاں وت ہک دوست دی دکان ہے، میں وت اوندے توں موبائل انہاں کوں چوا ݙینا صحیح ریٹ تے۔ تاں میرے کن ٹوٹلی سیکنڈ ہینڈ مال ہوندے، اگر کہیں بھرا گھنݨا ہووے کوئی وی موبائل سیکنڈ ہینڈ تاں انہاں کوں مل ویسی۔ جتنی رینج تے چاہیدا ہووے، 6، 7، 5، 4، 4، 5 توں گھن کے تے 40 the range تائیں، 40,000 تائیں مل ویسی، 40، 35، 36، جتنی یعنی کہ رینج ہووے، 20,000، 18,000، 15,000، 14,000، 12,000، کہیں دی جتنی رینج ہوسی تاں انہاں کوں اتنی رینج تے موبائل مل ویسی۔ تاں ہݨ میں تہاکوں پہلے انہاں دے ڈبے وغیرہ ݙکھیناں کہ کیڑھے کیڑھے کتنے موبائل اساں گھن آئے سے، انہاں دے میں تہاکوں ڈبے ݙکھیناں، اس توں بعد وت تہاکوں میں سارے موبائل ݙکھیناں۔ تاں اے پچھلی سائیڈ تے ݙیہدے پئے وے، اے سارے موبائلاں دے یعنی کہ ڈبے ہن جیڑھے اساں اوں ݙینہہ مال گھن آئے۔ اے او ہن۔ ہݨ میں تہاکوں بیک کیمرے نال موبائل ݙکھیناں سارے، کیونکہ فرنٹ نال اگر ݙکھیناں تاں صحیح او نظر نہ آسن موبائل۔ تاں اس وجہ نال میں تہاکوں بیک کیمرے نال سارے موبائل ݙکھیناں، تاکہ اگر کہیں بھرا گھنݨے ہی ہووے تاں اوکوں سارے موبائل تسلی نال اور صحیح رزلٹ نال نظر آون۔ تاں ہݨ میں تہاکوں بیک کیمرے نال سارے موبائل اور سارے موبائلاں دی لوکیشن ݙکھیناں۔ سارے کن موبائل پئن جیڑھے اساں گھن آئے ہاسے، ویوو، اوپو، سیمسنگ، انفنکس، ٹیکنو، کیڑھا ہی ماڈل چاہیدا ہووے، ریئلمی، ریڈمی، پوکو، کوئی وی ماڈل اگر چاہیدا ہوسی تاں مل ویسی بھائی ہوݨی۔ کوئی نظر آندے پئے ہوسن۔ اے سارا سیکنڈ ہینڈ مال ہے، سارا ون ٹو آل۔ اے نظر آندا پیا ہوسی سارا۔ اے ڈبل پئن تے تلے وی موبائل پئن تے تلویں سائیڈ تے وی۔ تے اے تہاکوں نظر آندا پیا ہوسی سارے ون ٹو آل موبائل ہن۔ اتوں لائٹاں ہن، انہاں دی وجہ نال تھوڑا او آندا پیا۔ اے ݙیکھو۔ تاں تقریباً کم سے کم میرے خیال وچ 45 توں 46 موبائل ہے۔ کہیں بھرا اگر گھنݨا تاں ضرور رابطہ کریسو۔ اے او موبائل ہن، اس توں بعد اے کجھ ہن پئن تے اے پئے چارجر تے لڳا ہویا ٻیا، اے پئے تھیا، اے میرا لیپ ٹاپ ہے جیندے اتے ویڈیو ایڈیٹنگ وغیرہ کرینے ہیں۔ باقی اے میری دکان دے سامݨے والا روڈ ہے۔ میں ہݨ تہاکوں سارے موبائل ݙکھا ݙتن کہ اساں کیڑھے کیڑھے موبائل گھدے ہیں، کیڑھے کیڑھے موبائل ساݙے کن پئے ہن، پہلے وی پئے ہن، جیڑھے ہن، جتنے ہن، میں سارے رلا تے کم سے کم 46 توں 47 موبائل بݨدا پیا ہے۔ تاں جنہاں بھراواں کوں اگر چاہیدے ہون تاں میرا ڈسکرپشن وچ نمبر ہوسی، اتھاں ونڄ تے میرے نال رابطہ کریسو، اور جنہاں کوں چاہیدے ہوسن، او کمنٹ وچ ضرور جواب ݙیسو کہ کیڑھا کیڑھا موبائل چاہیدا ہے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ضرور ساݙے چینل سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ ملدے ہیں ایک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔